مردے جنینے جدا کتا۔ اڑے مراد دل۔ تو دادا گالدا چا۔ چوری سٹی مٹے تکی روگا۔ تئی کل چش تو ادھر جدا کت کنے۔ اے منی چپی دستے کارے سنگت۔ مراد دل۔ اشانی واسطہ ما انٹرنیشنل آتی 4 ملین بلوٹ ہے نا، انگلش جدا کت نکا۔ مراد دل۔ ای اگاں تو جدا کتا، پیسہ دی چس کمے نیمگا۔ سدی نہ لوٹی زاہد، ای چونی ءَ من جدا کنگیاں۔ این سکی بلائیں دشمناں، تو بزاں تئی کار بو۔ شر مراد دل، ما وکے روگاں، بلے من کار بوی۔ منی خیال ءَ اشانی تہا کم عقلیں مردم دادیں، منا داد ءِ کرا روگی۔ من رواں داد ءِ کرا، داد وائی ءَ راہی ءَ رو۔ لوچ گپے جناں کہ بینگا سنگی جنے، بینگ ور ہر گری۔ من رواں آئی ءِ کرا پلیڈی کناں، آ وا آئی ءِ گوما راہی ءَ روگ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے شر کہ داد تو دپا کپتے۔ چیا زانا؟ چے کارے کپتگ ترا پما؟ گیگ نہ لوٹی، تئی پشتا مردم چی گوشتا؟ کا زانا منی پشتا دروگ بستا۔ خالدا، خالدا اشتا داد یک بلائیں پراڑی دوکا بازی۔ سنگتے جندی نہیں۔ خالدا اے گپ جتگا تو دروگ بندگا نہ ئے۔ یا مردم بیمار بی اسپتال رو، بی بیماری اسپتال نہ رو۔ آ مرد گپ جتگا کہ مرچی تئی کرا من گوشگان نہیں۔ انگا اے سنگت دنبائے، اے سنگت بدل کچک کے دنبا بوتین شترا۔ شرے کہ تو منا حال دا، خالدا مویا راہی رانگو۔ سمجھدار کے لیے ایک اشارہ کافی ہے۔ مرچی داد جذباتی پیداکیں۔ اچھا خالد۔ داد، مرچی تو چو جذبات ئے؟ خالد، تو منا وت جذبات کتا۔ منا ای امید نبوتا کہ تو چو گوشے۔ من زانا ترا چی گوشتگ؟ خالد، تو ہی گوشتا، داد یک پلینڈی، لچی، لالچی ئے۔ من ترا ای وڑ نہ گوشتگ۔ بس۔ داد، من یک انسانے آں، کاوارے نہ، پہ گپ سمجھاں۔ ہاں، دادے پیداکیں، شو مراد پلینڈ کرا گوئی من کرا پیداکیں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ تو مرچی دا؟ دراصل من کارے اتکگاں۔ پتا منا دا 500 نارشت گرگا، 500 من گار کو۔ گڑا من چون بکناں؟ تو منا 500 کلدار بدل بدے گو، من تئی زراں زوت کناں دیاں۔ تئی سنگت و خالدے، تو خالدے کرا برو، تو منی کرا چی اتکگئے؟ ترا خالدے واسطہ کپتا، خالدہ تئی واسطہ کپتا، مرچی ترا 500 کلدار دات نہ کن، منی کرا 500 نے۔ شاباش، ہمارا اتکے، ہمارا برو۔ شر وڑا، من شتاں۔ برو، تئی آگا کے وش بوتا۔ داد، تو وت غلط تے۔ خالدا ترا گوشت کہ مردماں ترا سکین داتا۔ داد، ادا تو وت غلط تے۔ خالدا ترا گوشت، مردماں ترا سکین داتا۔ خالد، تو منا یار چی گوشتگا کہ تو منی کرا کائے، من پیداکاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خالد، تو راست گوشت، آ ٹیم من غلط اتاں، منا معاف بکن۔ آ ٹیم من نزانتا، منی چم بند اتاں، منا مردماں سکین داتا۔ من زانتگ کہ مردماں ترا سکین داتگ، بلے من اے گپ دلا نیارتگ۔ من زانتگ کہ یک روچے تو کائے منی کرا۔ داد، من ترا معاف کتگ، بلے آئندہ اے وڑیں غلطی مکن۔ دگرے عقلا مکپ، تو پشومان بے۔ داد، من ترا معاف کتگ۔ السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر جمال جمشیری، وقت مئے کرا یوسف رسول اور شمیر شاہ، جلال اسلم مئے کرا ساڑی انت۔ اور مئے ویڈیو بنانے کا مقصد ہمیش انت کہ پلینڈی بے مکنے، پلینڈی یک سلے آتی اور مردماں چہ مردماں جدا کنت۔ اگر شمارا مئے ایپیسوڈ دوست بوتاں، لائک، شیئر، گھنٹی جنگا بے حال مبے۔ آؤکیں ویڈیو شمارا الم شیئر، چینل دست کپاں۔ سلامت باتیں پلی راج۔